هاڻي ڪم اچي سولو ٿيو آ. نادر به اجازت ڏئي ڇڏي آ ته ڀلي سلطان ۽ سدوريء کي ڪارو ڪاري ڪري مارائي ڇڏيو. هتي رکيس نه جان جا پٽ. هاڻي هن سلطان کي پنهنجي رستي تان هٽائي ڇڏ. پوء ڏيڻي ڇوري نادروء کي چيڀٽ کائي وڃي جيل جون هوائون اتي جيل ۾ پيو ڪري چين چين چين. ۽ پوء مهرو ٿيندي اڪيلي. پوء ان مهروء کي جهرڪيء وانگر پڃري ۾ قيد ڪندم. قيد! ڳڻي ڳڻي سڀ بدلا وٺندومانس. هاڻي تون هڪڙو ڪم ڪجانء. جيڏي مهل نه مهروء وٽ وڃين ته هيڏو شيشو تيزاب جو ڀري وڃجانء. چئجانس ته جيڪڏهن زمين نٿي لکي ڏين ته پوء سڄو شيشو تنهنجي بت تي هاريندس، تنهنجي شڪل به خراب ڪندس. پوء خبر اٿئي ڇا ڪندي؟ وٺي دانهون ڪندي، بچايو! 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 پوء ڏس ته ڪيئن نٿي توکي زمين لکي ڏي. مان مهروء سان اهڙو حشر ڪندس، اهڙو حشر ڪندس جو هن جو جيئڻ جنجال ٿي ويندو. مون کي چوندي ماري ڇڏ، پر مان هن کي موت به نه ڏيندس، نه ڏيندس هن کي موت. بابا جيڪڏهن اهڙو حشر ڪيس ته پوء ميرو زمين تي جا هن جو مئل پيء، منهنجو مطلب ته لکي ڏي ئي ڏي نه بابا. ڪيئن نه لکي ڏيندي زمين، ٻڌو نه اٿئي زور اڳيان زاري آ. پهرين ڳالهه اها ته زمين ته پنهنجي نالي تي ڪراء. پوء ڏي ميروء جي نڙيء تي لت، پوء وڃي ان سلطوء سان ملي. ها تڳيا، ائين ئي ڪبو. بابا، هاڻي اڄوڪي ڏينهن جون ڳالهيون ٿيون پوريون، منهنجي روزي ٿي حلال بابا، هاڻي ڏيو مون کي اجازت مان هلان، ٺيڪ آ بابا. الاء ابا، انسان تي ڪهڙو اعتبار، ڪڏهن ٿو مٽجي. پر هو ڪڏهن به سلطان کان منهن ڪونه موڙيندو. خدا جو شڪر آ جو خبر پئجي وئي اهو سڀ ڪوڙ آهي ۽ اسان سڀني کي اها خبر به آهي. پر خدا نه ڪري جيڪڏهن سچ به هجي ها ته پرو پنهنجو پاڻ ماري ڇڏي ها پر سلطان کي ڪجهه به نه چوي ها. مون کي توهان ٻنهي جي دوستي تي فخر آ. رب سائين نظر بد کان توهان کي بچائي. آمين يا رب العالمين. پر پٽ چانهه پين ته مان تنهنجي لاء ڪاڙهي اچان. نه نه چاچا چانهه جي ڪا به ضرورت ناهي مان هاڻي ئي هوٽل تان چانهه پي آيو هوس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.